مير خان جيڪڏهن ڪنهن شيء جي ضرورت هجئي ته ڳالهه ڪر. رضا ڪنهن شيء جي به ضرورت ناهي، بس پويان جي پارت اٿئي. ادا آچر اڪيلو آ، ان جو مڙئي پيو خيال ڪجانء. خانو سان گڏ آچر به راڄن کي ٽانڊا ڏيندو ٿو وتي مير خان. ملئي ته سمجهائي ڇڏجانس، چئجئينس ته ڪجهه وقت ٿڌو گذاري، جيستائين اسان ٻاهر اچون. مير خان سڀاڻي توهان جي حاضري آهي. ڪوشش ڪندس ته سڀاڻي ئي توهان جي ضمانت ڪرائي وٺان. ويسي تو تي ميار ناهي. ڪوشش ته ڪرين پيو. وڌيڪ اسان جو نصيب. مير خان وڪيل سان ڳالهائي ڇڏيو آ. گهڻو ڪري سڀاڻي ئي توهان جي ضمانت ٿي ويندي. هاڻي موڪلاڻي ڪانهي. چڱو پوء موڪلاڻي ڪانهي. يار ياري. خانو ۽ آچر حد کان وڌي ويا آهن. هنن جا پر ڪٽڻا پوندا. او بابو خدا جو واسطو ڏي ڪجهه بلو ڪرين، ڪرين بلو. اڄ ته سر ٿي وڃايائون منهنجو، پر اڄ اهي مڄ چئو جو رسي آ، نه ته موهه سمجهي آ مون کي. پٽ سائين، اسان کي ڏک ته صرف ان ڳالهه جو آ ته آچر بچي ڪيئن ويو. روز روز قسمت آچر جو ساٿ ڪونه ڏيندي. جيستاڻي آچر کي اسپتال ڀيڙو نه ڪنداسين نه، تيستاڻي تان سک تان ڪونه ويهندا. اسپتال ڀيڙو ڇا جي لاء؟ ڪيوس قبر حوالي. پوء جيڪو ٿيو، مان ويٺو آهيان. پوتار اسان جو ارادو اهو آهي ته ٽنگون ٻانهون ڀڃي اڌ موهه ڪيونس. اچو، اڌ موهه نانگ ته خطرناڪ هوندو اٿئي. اصل سري ڪچلي ڇڏيس. ڪٿي خون مهانگو نه پئجي وڃي. هه! آچر جو خون مهانگو پوندو. باقي مان ڇا جي لاء ويٺو آهيان؟ جي آئنده ملي وڃيو نه ته سڌيون هڻجوس. ڀوتار آچر کي مارڻ مسئلو ناهي، اسان مسڪين ماڻهو پوليس منهن اڙجي وينداسي، گهر اسان جا ويران ٿي ويندا. مجو! گهر جو فڪر نه ڪر، مان توهان کي ڏکي وقت ۾ ڪونه ڇڏيندس. بابا جيڪڏهن پوليس جو ذمو توهان کڻو ٿا نه ته آچر کي ليٽائڻ ۾ اسان دير ئي نه ڪيون. جي پوليس توهان کي ٻڌي وئي نه ته ضمانت مان ڪرائيندس، ان جو کٽڪو نه ڪيو توهان. ٺيڪ آهي ڀوتار، ادا واري کي اسپتال مان اچڻ ڏي، باقي آچر جو بلو توهان کي اسان ڪري ٿا ڏيکاريون. اچو ٿا. ڀوتار، ڀوتار ان ڪتي به ساهه نه ماريا. وڙهندا ڪمدار، وڙهندا، چوٽ تي وڙهندا. پر ٿورو ماحول ته گرم ٿيڻ ڏي نه. ڀوتار، آچر اڪيلو آ ته به لوائين پيا. جڏهن مير ٻاهر نڪري آيو ته انهيء پاڇولي کان به ڇرڪ. ڀلا جبار کي ڪيئن ٿو سمجهين؟ آهي ميل ملائڻ جهڙو. ڀوتار، انهيء ۾ ڪجهه پاڻي ڏسڻ ۾ اچي پيو. جي ٺيڪ ٿي آيو نه ته پوء اجون مجون به ان سان گڏ ميدان ۾ لهي سگهندئي ٿا. پريشان مير ۽ پريشان ٿئي نه دوست. پوء ڇا ڳالهه آهي؟ بس ڪجهه سوچيان پيو ته اندر هوندي اهڙي راند شروع ڪيان. جو دشمن جون ننڊون حرام هجن. ڇا ننڊون حرام هجن؟ مان سمجهان ٿو ته توهان لاء اها ڪا وڏي ڳالهه ناهي. دشمن جي دانگي ڀڃڻ ته مان ننڍي لاء کان ئي سکيو آهيان. ڇا مجيب؟ مون چيو ته دشمن جي دانگي ڀڃڻ مان ننڍي لاء کان ئي سکيو آهيان. اهڙو ڪم ڪرڻ ٿو چاهيان جو دشمن پريشان ته ٿئي ئي ٿئي پر منهنجي سڄڻ دوست کي ڪو سوا نه لڳي. ڇا ڪو واء نه لڳي. دوست، مچ ٻرندو تاء ته ايندو، پوء پريشان ڇو آهين؟ مان نه ٿو چاهيان ته منهنجي ٻاريل باهه جون چڻگون منهنجي سڄڻ دوست جي مٿان ڪرن. پنهنجي دوست خاطر مان ته تاء برداشت ڪري ويندس، پر منهنجي ڪري ڪو دوست مصيبت ۾ اچي وڃي، اهو مان مناسب نه ٿو سمجهان. سچ دوست، جهڙو ٻڌم تهڙو ڏٺم. اڄ کان پوء مون کي پنهنجو مريد سمجهجانء. حڪم ڪندين سر لاهي حاضر ڪندس. اهڙو وقت نه ايندو، الله خير ڪندو. جيڪڏهن اهڙو وقت آيو به نه ته سڀ کان پهرين مان پنهنجو سر ڏيندس. اهو منهنجو توسان مڙساڻو واعدو آ. مڙساڻو واعدو آ. سڄو ڏينهن رئيس جي پويان ڌڪا کائي اتي ماني ڇو نٿو کائي اچين؟ رئيس کي چوان ته مون کي ماني کارائي، اهو عقل اٿئي؟ تون سڌرندينء ڪانه. ڇو؟ آخر اوطاق تي ماني ته ايندي هوندي نه، پوء اتان کائي ڦاٽي ڇو نٿو اچين؟ اوطاق تي مهمان ڪو ايندو آهي ته ان لاء ماني ايندي آهي نه، آئون ان لاء ويهي آهيان ماني کائان. رئيس ڇا سمجهندو ته ڪو لوٺيو آهي جي ماني ٿو کائي اچي مهمانن سان، گهر تڙ هوندي به. اي اها ته راڄن کي خبر آهي، راڄن کي خبر آهي. رئيس کي خبر پئي ته ڪهڙي وڏي ڳالهه آهي. او خدا کي مڃ وڃ ماني کڻي آ، سڄي ڳوٺ کي منهن ڏئي ويندس، پر توکي منهن نه ڏئي سگهندس. ٻڏي مئي بلا، وڃ ماني کڻي آ. بابا، وڏو تڪڙو ٿي ويو آهين، اڃا ماني مون کي به ناهي ملي، توکي ڪاڏانهن ملندي؟ جنت، هن ڇوري کي ماني ڪانه ڏني اٿئي؟ ڇا ڀلا اسان ٻنهي سان دشمني اٿئي ڇا؟ ملئي ٿي ماني، ملئي ٿي، ساهه ڇو ٿو وڃي؟ هاڻي کاٺي کڻي تون به ڪونه آيو آن. بابا، چاچي خيران چئي پئي، پڻهين کي پادر لڳائين. پٽ، هوء خيران ته آهي وڏي ڏائڻ، جي وتندي آ ڀونڪندي گهٽن ۾، پر تون ته عقل سک، ائين ڳالهائبو آ پيء سان. ڳالهه ته ٻڌ، اها ڳالهه سڄي ڳوٺ ۾ هلي وئي آهي، آئون پڇان ٿي آخر ماجرا ڇا آهي؟ اڙي ماجرا جي ڌيء، ڇڏ ان ڳالهه کي، تون وڃي ماني کڻي آ، ڪجهه به ڪونهي ڪو، وڃ. هل. ساهه ته وڃيس ٿو ماني کان سواء. اڙي وڃي ڇو ٿا. ڇو ٿو هڻي مون کي. کائي کائي سڄي پئي ڏس ته سهي. وڃ اسين مرون ۽ هيء کائي گهر ۾ گذريون. ڇورا تون ته مهمان ٿي ويٺو آهيان پڄڙي تون ته بس هڻجئين نه لٺيون اتان. بابا خرچي ڏئين ڪانه ٿو رڳو اتي ڌڙڪندي زور. ڇا جڙي خرچي ڏئي ها خرچي ڏي بابا مان پٽ رڳو ڦرڻ لاء تيار ويٺا آهيو بس. مون کي ته تون منهنجو پٽ ئي ڪونه ٿو لڳين. ماڻهي تي ويو آهين سڌو سڌو. هوء به هيئن ٿي پئي آ. تون به رنگ ڪلا ڪڍندو ٿو وڃين. هل ڙي، ڀڄ. الله جو ڏنو گنج آهي. ايتري ملڪيت آهي، سڄي زندگي ويهي کائينداسين تڏهن به ڪانه کٽندي. ظاهر آ تر جو وڏيرو آهيان. ايتري ملڪيت ته هئڻ گهرجي. تنهنجي ڀاء وٽ به ايتري ئي ملڪيت هئي. اڄ ان جي ڇا حالت آهي؟ بينڪ جو قرضائي آهي. ملوڪا، سڀ قدرت جا کيل آهن. نه مٺل خان، اهي توهان جا ڀوڏا ڪم آهن. ڇڏ انهن ڳالهين کي. سوچيان پئي مٺل خان، توکي ڪجهه ٿي ويو ته منهنجو ڇا ٿيندو؟ اولاد به ناهي. مان رن زال، زماني جي ٺوڪرين ۾ اچي ويندس. مون کي ڪجهه به ڪونه ٿيندو. ڇو اچي سست ٿي آهين؟ ڌاريا ته ڌاريا، جي موقعو ڏنئي ته تنهنجو ڀاء به دشمن ٿي پوندي. اڃا ايترو ڪنهن ۾ دم ئي ناهي جيڪو مٺل کي. مٺل خان، ايڏو تڪبر چڱو ناهي. تون ڳوٺ جو چڱو مڙس آهين ته پوء چڱا ڪم ڇو نٿو ڪرين؟ ملوڪا، مڙس ته ڦڏو. نه ته جڏي جو جڏو. نه مٺل خان، مان چاهيان ٿي تون ٻي شادي ڪر. جي مون ٻي شادي ڪئي ته تون پڇتائيندينء. منهنجي پڇتاء کي ڇڏ، گهٽ ۾ گهٽ هن گهر کي وارث ته ملندو. وري به سوچي وٺ ملوڪا، ائين نه ته سڀاڻي تون ئي بغاوت تي لهي اچين. مون سوچي سمجهي فيصلو ڪيو آهي. ٺيڪ آهي، مان به سوچي ڏسان. سوچي ڏس، مون کي اعتراض تنهنجي ڀڏن ڪمن مان آهي. تنهنجي شادي مان نه. سوچيان ٿي شايد اها اچي پوء تون سڌرين. نالو ڇا اٿئي؟ ڪي نالا؟